السلام علیکم میرے دوستو، ضلع ڈیرہ اسماعیل خان، تحصیل پروآ، ڈاکخانہ رمک۔ اے کڑی شمازئی روڈ دے اتے گھلیاں دی جھوک آندی ہے، اے مسجد دے مین روڈ دے اتے۔ تاں پہلے ایں ٹائم اتھاں بجلی گزردی ہئی، ساݙی بدقسمت کول بجلی خیبر پختونخوا دی ہے کونا۔ تاں ایں ٹائم انہاں کوں پاݨی دی شدید ضرورت ہے۔ مسافر گزردن، نماز پڑھدن، اتھاں وضو واسطے وی پریشانی ہے، پیوݨ واسطے پریشانی ہے۔ طلباء انہاں دے ہن، 30، 40 ٻچہ پڑھدے، انہاں واسطے ٻہوں ساری پریشانی ہے۔ کوئی جماعت آ ویندی ہے، اوندے واسطے ٻہوں ساری پریشانی ہے۔ تاں انہاں دا بور تھیا ہوئے، انہاں کوں شمسی موٹر ضرورت ہے تے سولر سسٹم ضرورت ہے۔ ݙوجھا، ایں مسجد دی بالکل چار دیوالی ہے کونا، چار دیواری دی ضرورت ہے۔ ٻیا انہاں دا ہک حجرہ کھڑے، جیندے وچ کہیں قسم دی جماعت آ ونڄے یا کوئی مہمان آ ونڄے یا انہاں دا سٹور ہے، ایویں سامان ہے، اوندی واسطے شدید ضرورت ہے۔ 20 فٹاں دا مکان ہے، اوندے واسطے گارڈر ٹیئر ضرورت ہے تے ٹائل وی ضرورت ہے۔ باقی جیڑھا ہے، اے جیڑھا علاقہ ہے، بارانی علاقہ ہے، کہیں قسم دی اتھاں آبادی کونی، اے شدید غریب ترین علاقہ ہے۔ تاں اے پسماندہ علاقہ ہے۔ استاد صاحب جیڑھا اے ٻیٹھے تھیا، اے اتھوں دا متولی وی ہے، مسجد دا امام وی ہے، تے ایندا بینک اکاؤنٹ we بݨیا ہوئے۔ جیڑھا بندہ ایندے نال تعاون کرݨا چاہندے، ایندا ایزی پیسہ وی بݨا ہوئے، تاں مہربانی کریسو، جتنے غریب ہیوے، امیر ہیوے ساتھی، ویڈیو کوں زیادہ زیادہ شیئر کرائے۔ ایندے مسجد واسطے شدید ضرورت ہے۔ ایں چار دیواری تساں ݙیکھو، کہیں قسم دی چار دیواری کونی، گݙوں، کتا، جنگل دی مسجد ہے، تاں ایندے وچ ہر ٹائم اللہ دے گھر دی بے حرمتی تھیندی ہے۔ مہربانی کریسو، اینکوں زیادہ شیئر کریسو۔ کوئی اللہ والا تے ایں اللہ دے گھر کوئی ایں نال نہیں بݨدے، حکومت دے پیسے نال نہیں بݨدے۔ اے تساں جیہے لوگ تعاون کریندے وے، اللہ پاک اپݨے گھر چلیندا پئے، تہاݙے گھر وی چلسن آندے۔ انشاءاللہ جیڑھا ایں گھر دے نال مدد کریسی، اللہ پاک اوندا آخرت واسطے ثواب بݨ ݙیسی۔ گھر اللہ دے بند نہیں تھیندے، لیکن ڳالھ ہے، اے ذریعہ ہے۔ اللہ دے نبی وی چندہ کیتا ہئی، تاں تساں مہربانی کر کے انہاں استاداں نال لازمی مدد کریسو۔